من ساعات الليل والنهار وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وعينن حتى تسكنه ورزقا تعوان وطمت آهو فيها طبيلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. چودہ دا عظیم خالق ساڈے اٹھے ہوئے ہاتھ خالی نہ والا دربار سیدا دے وچ دربار سخی شبیر دے وچ جتنے بھی سادات کہہ سادات دور نزدیک تو چل کے آئے میں سمیت میرا مالک سارے اندر ٹورا قبول فرما مالک سید سرداراں دی توفیقات خیر دے وچ اضافہ فرما میرا کریم اللہ میرا رحیم اللہ جڑے عزادار آمین نہیں پہ آکھ دے ان عزاداراں نو آمین آکھن دی توفیق عطا فرما مالک بڑا اوکھا جا دور ہے بڑا کٹھن جا دور ہے سوکھے دور دے وچ ضرورت ہے کریم اللہ سا وارث رکھدے ہوئے بھی بے وارث ہاں ساڈے حقیقی وارث سخی امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا جلد ظہور فرمائے اور میرا مالک سانو اس قابل بنا کے اسا مالک دی زیارت تو مشرف ہو سکیے سادات دے بہڑے وسن بیمار سین اپنے اکبر بھرا دا پلو بدے ہر علی ولی اللہ پڑھن والے دی خیر ہوئے اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد صلوات باواز بلند پڑھو آل محمد میرے مہذب اور میرے مکرم سامعین وارث کون مقام ولی الاسر سرکار حجت زمانہ آخری محمد تواری ساری نماز نو اپنی پاک بارگاہ دے منظور تے مقبول فرما قبولیت دی بارگاہ ہے بہت خوبصورت پہ سن دے ہو اگر میرے سرداراں دی اجازت ہوئے تو میں اپنی اوجب نماز شروع کرنا چاہوں بسم اللہ کران چاہوں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمومنین بلند صلوات السلام السلام علی بسم اللہ کرم اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات بلند تر صلوات السلام
محفلہ کریے جی. تو والسلام علی من کان نبیا آدم بین الماء والتین نعرہ حیدری. سونے عزادار، عقیدے والے عزادار، شارع والے محمد جناب ساحل رضا ساحل صاحب بھی موجود ہیں، میرے بھائی راجہ طاہر صاحب بھی موجود، بہت خوبصورت ذاکر رضوان قیامت صاحب بھی موجود. آج دل پہ کردہ ہے، الفاظ نہیں الفاظ نہیں توصیف کرا. بسم اللہ کراں، بابے ہوراں دا حکم سی، وعدہ وفا ہو گیا، تہاڈی زیارت ہو گئی، شاہ جی نوکر ہاں تہاڈے صدقے. صدقے جاواں، الفاظ نہیں بادشاہ، الفاظ نہیں توصیف کرا، قرار دی کی تعریف کرا. بسم اللہ کر لو، بسم اللہ کرا نوکراں سادات دا، الفاظ نہیں توصیف کرا. ظہور حسین قرار دی کی تعریف کرا، مخلوق ہمیں او خالق ہے. یہ ہے ماڑی، بسم اللہ کرا جی، تہاڈی خیر ہوئے راجا صاحب، تہاڈی خیر ہوئے. الفاظ نہیں توصیف کرا، قرار دی کی تعریف کرا، مخلوق ہمیں او خالق ہے. سننا جڑا دوش نبی تے باندھا آئے، جیو سید بسم اللہ کر لوا، لکھ لکھ بسم اللہ کراں جی، تہاڈی خیر آمد. سننا جناب، ایتھے ٹھنڈ پینی ہے جی تہانوں، جڑا دوش نبی تے باندھا آئے، اسوار دی کی تعریف کرا، مخلوق ہمیں او خالق ہے. اوئے ہوئے، بسم اللہ کرا.
ਗੱਲ ਵੱਡੀ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ, ਇਸ ਵਾਸਤੇ ਵੱਡੀ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਮਾੜੀ ਅਤੇ ਫਿਰ ਸ਼ਹੀਦਾਂ ਵਾਲੀ ਮਾੜੀ ਹੈ। ਮੈਂ ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਦੀ ਇਬਤਦਾ ਹੀ ਬਾਦਸ਼ਾਹ ਇੱਥੋਂ ਹੈ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਉਦੋਂ ਛੋਟੇ ਜਿਹੇ ਹੋਵੋਗੇ। ਇੰਝ ਹੀ ਹੈ ਨਾ, ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਹੋਵੇ, ਮਾਲਕ ਤੁਹਾਡਾ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖਣ। ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਕੋਈ ਸ਼ੱਕ ਹੀ ਨਹੀਂ ਜਨਾਬ। ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜਿਹੜੇ ਪਿਛਲੇ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੈਠੇ ਹੋ, ਜੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੋ ਤੇ ਸ਼ੇਰ ਵੱਡਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਤੋਹਫਾ ਦੇਣ ਲੱਗਾ। ਸਾਰੇ ਤਬੀਅਤ ਮਿਲਾਓ ਤੇ ਸਰਕਾਰੇ ਅਸ਼ਅਲ ਦਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਾਂ, ਸੁਣਨਾ ਜਨਾਬ। ਇੱਕ ਦਿਨ ਅਸ਼ਅਲੋ ਆਖਿਆ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਐਵੇਂ ਜ਼ਾਕਰ ਘਬਰਾ ਘਬਰਾ ਕੇ ਪੜ੍ਹਨ ਡਿਆ ਸਨ, ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਸੁਣਦੇ ਹੋ, ਕੌਣ ਸੁਣੇਗਾ ਇੰਜ? ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਲਵਾਂ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਤੁਹਾਡੀਆਂ ਖੈਰਾਂ ਹੋਣ ਬਾਬਾ ਜੀ, ਸੁਣਨਾ। ਇੱਕ ਦਿਨ ਅਸਲੋ ਆਖਿਆ ਉਸ ਘੋੜੇ ਦੀ ਤਾਸੀਫ ਕਰੇ ਜੇ ਕੋ ਝੋਲੀ ਵਿੱਚ ਖੁਦ ਸੈਯਦਾ ਲੈ ਦਿੱਤਾ ਰਿਜ਼ਕ ਉਂਦੀ ਤਾਰੀਫ ਕਰੇ ਤਾਰੀਫ ਕਰੇ ਅਸ਼ਅਲ ਨੇ ਆਖਿਆ ਆਕਾ ਦੇ ਰਹਿਬਰ ਦੀ ਕੀ ਤਾਰੀਫ ਕਰਾ ਮਖਲੂਕ ਹਮੈਂ ਓ ਖਾਲਕ ਔਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖਣ। ਐਡਾ ਸੋਹਣਾ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ, ਠੰਡ ਪੈ ਗਈ, ਸਿਰਫ ਮੈਨੂੰ ਇਕੱਲੇ ਨੂੰ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਜੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ ਜਨਾ ਜੀ। ਹਾਂਜੀ ਚਲੋ, ਕੋਸ਼ਿਸ਼ ਤਾਂ ਕਰਾਂਗੇ ਨਾ ਜੀ, ਨੌਕਰਾਂ ਤੁਹਾਡੇ। ਚਲੋ ਇਹ ਮਾੜੀ ਸ਼ਾਹ ਸਖੀਰਾ ਹੈ, ਯੂਸਫ ਵੀ ਆਪਣੇ ਹੁਸਨ ਕੀ ਤਜਦੀਦ ਕੇ ਲੀਏ। ਯੂਸਫ ਵੀ ਆਪਣੇ ਹੁਸਨ ਕੀ ਤਜਦੀਦ ਕੇ ਲੀਏ ਤਸਬੀਹ ਰੋਜ਼ ਕਰਤਾ ਹੈ ਅਕਬਰ ਕੇ ਨਾਮ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮਾਲਕ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵਣ। ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਜਨਾਬ ਨੇ ਸੁਣਿਆ ਹੈ, ਇਤਨੇ ਖੂਬਸੂਰਤ ਸ਼ੇਰ ਤਿਲਾਵਤ ਕਰਨ ਲੱਗਾ। ਯੂਸਫ ਤੂੰ ਬੇਸ਼ੱਕ ਸੋਹਣਾ ਪਈ ਜੇ ਸਦਕੇ ਜੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ। ਰਾਜ਼ੀ ਹੋ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਸਾਰੇ, ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਹੋਵੇ। ਲੱਖ ਲੱਖ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਸੈਯਦ ਪੈ ਆਖਦੇ ਨੇ, ਇੱਧੇ ਵੀ ਠੰਡ ਪੈ ਗਈ, ਖੈਰ ਹੋਵੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮਾਲਕ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖਣ, ਖੈਰਾਂ ਹੋਵਣ, ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰਨ।
بسم اللہ جڑا بادشاہ در دا فقیر ہوئے نا سرکار امیر دے در دا فقیر تے اندروں فقیر کسے در تو خالی نہیں جاندہ سمجھنا لے سمجھ گئے میں شیر بھیج رہے ہیں آپ یوسف تو بے شک سونا ہے کچھ اکبر دی یوسف لے آکھیا سجدے وچ نہ پوچھ اُنہاں دی شان ہے کیا شان ہے کیا میں یوسف ہاں پر اکبر جے شاہکار دی کی تعریف کرا مخلوق ہمیں او خالق ہے اچھا جی سید سرداراں حکم کیتا ہے ہن بھی نہیں آ رہے نظر اسی نوکر میں سائڈ تے ہو جانا جناب تہاڈی خیر ہوے سید سرداراں حکم کیتا ہے آرڈر کیتا ہے مرشد علی علیہ الصلوۃ والسلام دی زبانی سانو مربی دین رئیس عرب ابو الائمہ سانو آج سرکار ابو طالب سنا بہت بسم اللہ عظمت جناب ابو طالب علیہ السلام بلند تر سلام صلی اللہ علیہ وسلم بسم اللہ سیدہ بہت سریلا پڑھے تے پاکستان دے نامور سریلے ذاکر دے علاقے تے میں نو حیران کی یہ میں ریاست تا بندہ کافی دیر دا بیٹھا نارا سریلا کوئی دے لدا سہا میں نو سمجھ نہیں آتی جناب ابو طالب دے قصیدہ عباس رضا نے پڑھنا ہے قدر امی نبی وارث ہاشم حیدر کا پدر امی نبی وارث ہاشم میں نہیں تو کہتا ہے عمران مسلمان نہیں ہے تو کہتا ہے عمران مسلمان نہیں ہے اس دین پہ اس مذہب و ملعون پہ لعنت جس دین میں مروان ہے عمران نہیں ہے صدقے ہو جاواں جی بسم اللہ اگر میں دو منٹ دی گفتگو نہ کیتی تے تہانوں قصیدے دی سمجھ نہیں آنی اگر اجازت دیو تے علی دی فوج دے چار جرنیل اکٹھے ہوئے ہو سکتا میں ایسے قصیدے تے چھڑ دوں ٹھیک ہے جی ہے
نہیں نہیں میں سمجھو نا جی میں پڑھاں گا جناب تہاڈی خیر ہوئے لاکھ لاکھ بسم اللہ کراں جی علی دی فوج دے چار جرنیل اکٹھے ہوئے مقداد ابو ذر قمبر سلمان محمدی جی کریے جی صدقے جاواں علی جی فوج دے چار جرنیل سید بیاخدن یعنی علی دے چار شیعہ اکٹھے ہو گئے انہاں پروگرام بنایا کہ اج نہ بادشاہ ممبر تے جدوں موجود ہو سن نا تے مالک دی زبانی اج سرکار ابو طالب دا قصیدہ سننا ہے میں سادات دا نوکر ہاں سادات دا غلام ہاں بسم اللہ کر لواں کی منظر ہونا ہے کی سما ہونا ہے چارے نوکر ٹر پے تیرے تے میرے مالک علی ممبر تے جلوہ فگن ہیں چلو جی تہانوں سمجھ آ جائے ممبر دا وارث بڑی مدت دے بعد ممبر تے نظر آیا جعفر شاہ جی صدقے جاواں میں قربان ہو جاواں تہاڈے تو نیندر نہیں پوری ہوئی پھٹو تہاڈی خیر ہوئے چلو ویکھنا میرے پاسے سونے زدار نے ساڈے ویر نے سید سردار نے تے نوکراں نوں بھرا آخدے نے انہاں دی مہربانی وگرنا ساڈا تے نوکری دعوی ہے نا وہ ایک آکھے تسی جاؤ دوسرا آکھے تریجے نوں توں جا تین جانے سرکار سلمان دے کول چلے گئے تے ہتھ جوڑ کے دن تہاڈی ڈگری وڈی ہے تہاڈا درجہ وڈا ہے تے تسی بادشاہ دے کول جاؤ نا لاڈلے تے لوڈے نوکر ہو سلمان محمدی ٹر پے اللہ کرے میں سمجھا لواں بھریا ہویا دربار ہے دربار دے وچ ڈھیر سارے شریک موجود سلمان دے انہاں 14 تے شریک رب بنایا ہی کوئی نہیں سلمان دے شریک موجود سلمان قریب آ کے میرے بادشاہ دے قریب آ کے حج اکبر ادا کیتا عقیدے والے لوگ مینو عقیدہ ملیا ہی تہاڈے کولوں میری ذاکری دی ابتدا ہی تہاڈے کولوں ہوئی ہے حج اکبر ادا کیتا یعنی بابا زیاد شاہ جی تہاڈے دادے میرے مرشد علی دی نالین اطہر تے بوسا دتا بسم اللہ کریے جی بسم اللہ دروازہ بند کرو بیٹا دروازہ بند کرو جی بادشاہاں دے سونے مدہ خان خیر ہوئے جی جناب علامہ صاحب اجازت دے سونے خیر ہوئے ایک حج اکبر ادا ہویا دوجا حج اکبر ادا ہویا باہر والے تہاڈی چپ دی قسم ہے تریجا حج اکبر ادا ہویا بادشاہ اپنے لاڈلے تے لوڈے نوکر دے وچ کر کے والاں دے وچ ہاتھ پھیر کے فرمیندے نے سلمان اج خیر تے ہے وے اج بڑیاں لوڈیاں ہو رہیاں نے ہاتھ جوڑ کے تے بادشاہ تہاڈے نوکراں دا دل اے اج لسان اللہ دی زبان دے وچوں سرکار ابو طالب دا قصیدہ سنن دا موڑ بن گیا ہے بادشاہ فرمیندے نے اچھا میں لمبر تے نہیں ہو رہا گل مکاویے جی میرے بادشاہ میں قصیدہ شروع کیتا ہے خطبہ ہے بادشاہ دا بہت طویل خطبہ ہے تے جنہاں تسی سننا میں اونہ پڑھنا ہے میرے مالک ممبر تے بہ کے پر ملن گے جی میں وعدہ پہ کردا بادشاہ زبان عصمت دے نال بول کے زبان ولایت دے نال بول کے گل کیڑی آکھی وہ میرا باپ ہے
تعداد بیٹھے ہو تواڈے دادے سرکار ابو طالب دی عزت بیان کر لگا مرشد علی دی زبانی پیشتر جو نور کردگار تھا توحید کے ہزار ہا پردوں میں تھا چھپا ہوا وہ نور آغوش میں جس کی پلتا رہا ہے وہ میرا باپ ہے صدقے ہو جاوا امام زمانہ تہن کسی دا محتاج نہ کرن تہاڈی خیر ہوون سر چاہے تے ویکھے میرے پاس ہے سرکار امیر المومنین علیہ الصلوۃ والسلام زبان ولایت دے نال بولیں زبان توحید دے نال بول کے دوسری بات پہ کر دین گل کیڑی آ دین میری مثالوں میں میرے کمالوں میں اللہ کی وحدانیت کیا بات ہے مالک تھوڑے تراضی ہو تسا حق ادا پہ کر دیو گل کیڑی آخی میری مثالوں میں میرے کمالوں میں اللہ کے وعدہ کو دیکھ کر نمی گل کر لگا تے ماری شاہ سخیر ہے نیت کو دیکھ کر جس نے علی نام مجھ اور خدا کو دیا ہے وہ میرا باپ ہے بسم اللہ کرن صدقے جی جی گود دے وچ بہ کے مینو لگتا بابا جی میں لمبا ہو گیا مینو لگتا پیا جدا میں شیر پڑھیا داد نہیں آئی یہ تہاڈی شان دے خلاف اج ہویا وے جہاں دی گود دے وچ بہ کے اللہ دا رسول اللہ نال ملاقات کرے اس عظیم بادشاہ نو ابو طالب آ کے تہاڈی خیر ہوون چلو شیر تے کافی ہیں ایک شیر تہاڈیاں جھولیاں دے حوالے ہور پہ کردا سر چو تے ویکھو میرے پاس سرکار امیر المومنین علیہ الصلوۃ والسلام قصیدہ پڑھ رہے ہیں اپنے بابے ابو طالب دی عزت دا کیڑا سرکار امیر دا نوکر ہے یا کیڑا سرکار ابو طالب دا پتر ہے جتنے سید بیٹھے ہو جڑا شیر سن کے چپ کر جاوے گا سرچا تے ویک میرے پاس ہے میرے بادشاہ زبان عصمت دے نال بولن تے گل کیڑی آ دین رب کے اداؤں میں رب کی رضاؤں میں میری وجہ سے بقا ہے صدقے ہو جاوا امام زمانہ تون ورشاں دے رنگ لاون توجہ میں ادھر کریا گل کیڑی آ کی رب کے اداؤں میں رب کی رضاؤں میں میری وجہ سے بقا اس کی کلائی میں اس کی خدائی میں میرا ہی بات
دستور ہو وہ بن کے میں ہوں بولتا. لاکھ لاکھ بسم اللہ کرا. معراج ہو یا تور ہو خوبصورت جناب نے سنیا ہے تسی حق ادا کیتا ہے. گل وے ادھروں ایک بھائی جان نے حکم کیتا وے وہ کہہ رہے ہیں بزرگاں دا قصیدہ ہے جی. ہاں جی ہاں جی پڑھا جی. جے پیار کرو حاجی صاحب تے میں انجی پڑھنا ہے جی میں بزرگ پڑھ دے رہ گئے. اج کل دے ذاکرہ ورگو مینو پڑھنا نہیں جی آندا. جے بادشاہ دے ممبر تے اے ممبر کریم کربلا دی قبر دی شبیہ ہے ایسا ہی ہے جی. تے کریم کربلا دی قبر دے سامنے کھڑے ہو کے تے بندہ وعدہ کر لے بزرگاں وانگ پڑھنا ہے تے بزرگاں وانگ نہ پڑھے چلاکی کر کے تھلے تھلے ریں ریں کردا تے ہو گیا. جے میں بزرگاں ورگو پڑھا تے بزرگاں وانگ سنو گے. نام محمد رب رکھوایا چن چن کے
ਤੁਹਾਡੀਆਂ ਖੈਰਾਂ ਹੋਵਣ। ਜੀਂਦੇ ਰਹੋ, ਵੱਸਦੇ ਰਹੋ। ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਚਾਚਾ ਜ਼ੋਰ ਹੁਸੈਨ ਉੱਥੇ ਕੀਤਾ ਵੀ ਜਿੱਥੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੇ ਜ਼ਾਕਰਾਂ ਦਾ ਐਂਡ ਹੁੰਦਾ। ਇੰਝ ਹੀ ਹੈ ਨਾ, ਸਰਚਾ ਮੈਂ ਤੇ ਵੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਥੱਲੇ ਬਹਿ ਕੇ ਗੱਲਾਂ ਕਰ ਲੈਣੀਆਂ ਸੌਖੀਆਂ ਨੇ। ਤੇਰਾ ਨੌਕਰ ਆ, ਤੇਰਾ ਗੁਲਾਮ ਆ, ਤੈਨੂੰ ਤੋਹਫਾ ਦੇਣ ਲੱਗਾ ਤੇ ਪੜ੍ਹਨਾ ਉਵੇਂ ਹੈ ਜਿਵੇਂ ਬਜ਼ੁਰਗ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿ ਗਏ। ਇਲਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਰੱਬ ਰੱਖਵਾਇਆ, ਘਰ ਦੇ ਕੀਤੇ ਦਰ ਬਣਵਾਇਆ, ਚੁਣ ਚੁਣ ਕੇ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ। ਮਾਲਕ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵਣ। ਅੱਜ ਦੋ ਦਿਲ ਹੱਜ ਜਿਹੜਾ ਕੱਲ ਦਾ ਡੀਂਗ ਗੁਜ਼ਰਿਆ ਹੈ। ਜਿਤਨੇ ਸੱਯਦ ਬੈਠੇ ਹੋ, ਜੇ ਤੁਹਾਡਾ ਮੂਡ ਬਣ ਗਿਆ ਹੈ ਤੇ ਕੱਲ ਦਾ ਜਿਹੜਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰਿਆ ਹੈ, ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਅਕਦ ਦਾ ਦਿਹਾੜਾ ਹੈ। ਅਗਰ ਅਲੀ ਓ ਬਤੂਲ ਦਾ ਕੰਮੀ ਬਣ ਕੇ ਸੁਣੇ ਤੇ ਮੈਂ ਅਲੀ ਓ ਬਤੂਲ ਦੀ ਜੰਝ ਪੜ੍ਹਾਂ। ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ। ਤੁਸੀਂ ਹੱਕ ਅਦਾ ਆਪੇ ਕਰਦੇ ਹੋ, ਤੁਹਾਡੀਆਂ ਖੈਰਾਂ ਹੋਵਣ। ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਅਜ਼ਮਤ ਦੇ ਮੇਰਾਜ ਅਲੀ ਏ, ਹਾਂ ਵੀ ਸ਼ੇਰੋ ਪਿੱਟੋ ਤਕੜੇ ਹੋ। ਪੈਟਰੋਲ ਤੇ ਏਡਾ ਯੈਸ ਏ, ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਹੋਵੇ। ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਲਾਲਾ ਜੀ ਸੋਹਣਿਓ, ਚਲੋ ਮੌਲਾ ਦੇ ਹਵਾਲੇ। ਸ਼ਾਦੀ ਪੜਨ ਲੱਗਾ ਅਲੀ ਓ ਬਤੂਲ ਦੀ, ਅਜ਼ਮਤ ਦੇ ਨਸਲਾਂ ਆਬਾਦ ਹੋਵਣ ਯਾਰ। ਮੁੱਲ ਪਾ ਛੱਡਿਆ ਜੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਲਵਾਂ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਹੈਦਰੀ ਰਾਜ਼ੀ ਹੋ, ਉਂਝੀ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਜਿਵੇਂ ਬਜ਼ੁਰਗ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿ ਗਏ। ਹੁਣ ਮੈਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੁਣ ਜਿਹੜੀ ਮਾਈਲਸ ਟੈਕਸ ਲਿਆਉਣੀ ਹੁਣ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ। ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਹੋਵੇ, ਇਹਨਾਂ ਕਦੀ ਨਹੀਂ ਸੁਣਿਆ। ਚਲੋ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ, ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਠਰ ਜਾਵਾਂ। ਸਾਦਾਤ ਦਾ ਕੰਮ ਹੀ ਹੈ ਵੇਲਾ ਜੀ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਤੁਸੀਂ ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ। ਚਲੋ ਇਹਨਾਂ ਸਬੀਲ ਕਰਾਈਏ ਤੇ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾ ਦਾ ਜਾਮ ਹੋਰ ਪਿਲਾਵਾਂ। ਜ਼ਹੂਰ ਹੁਸੈਨ ਸਰ ਚਾਹੋ ਤੇ ਵੇਖੋ ਮੇਰੇ ਪਾਸੇ। ਜ਼ਾਕਰੀਨ ਦਾ ਨੌਕਰ ਆ, ਤੋਹਫਾ ਦੇਣ ਲੱਗਾ, ਆਪਣੀ ਮਿਹਨਤ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ। ਅਜ਼ਮਤ ਦੇ
عظمت دے اور اچار کھاؤ کھاؤ اچار کھاؤ بیٹا ناشتے سے اچار کھادا ہے نا جی تے کھادا میں بھی ہے یہ تہاڈی دعا ہے نا سادات دی تہاڈی خیر آون بسم اللہ کر شادی دا شیر تے میں ہن پڑھنا ہے ہن تے ویلا آنی ہے چونکہ میں علی دے در دا مراسی ہاں کسے دنیا دار بندے دا نہیں سر چاویں تے ویکھے میرے پاسے تیرا نوکر آ تیرا غلام آ حشر دی زین دا تاج علیے بی بی رول گئی ہے جنے پہرے دار دا نام عباس واہ بھائی واہ بلا بھی انشاءاللہ اپنے غماں دے وچ ماتم نہ کریں دادے دی شادی سنی آئی اگر اجازت دے وے تینو فخر یوسف دی شادی بھی سنا ہوا پڑھنا پیا فطرت دا تقاضا ہے پیو پتر دی لاش نہیں چاہیے بل فرض جے چاولی پے بلے نہیں سینے تے ہاتھ آیا انج اکبر دا سر جا کے پر میں دل میں دل بار